سلام و دروت، مروچی 19 نومبر 2022 انت۔ ضلع گوادر ءِ مروچیگیں نوکتریں ہندی ہالانی گوما گوادر سٹی نیوز ءِ ٹیم شمئے ہزمتا ساڑی انت۔ بیا دلگوش کنیں گوادر ءِ ہندی ہالاں۔ مروچی حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمن بلوچ ءَ پسنی ءِ تر و تاب کتگ۔ پسنی جیٹی ءَ حق دو تحریک ءِ کونسلر و مہلوکاں گوں مولانا ہدایت الرحمن بلوچ ءَ تران کنان ءَ گوشتگ کہ بلدیاتی گچین کاری ءِ سیمی بار ءَ بازیں جہد کنگ بیتگ کہ حق دو تحریک ءِ کونسلر بہا زورگ بہ بنت، بلے حق دو تحریک ءِ کونسلراں آیانی جہد ناکام کتگ۔ آئی ءَ گوشتگ کہ چیئرمین شپ ءِ زیرگ ءَ پد مئے اولی کار علاقہ ءِ تہا منشیات ءِ گر و دار بیت۔ مولانا ءَ اے ہم گوشتگ کہ چیئرمین شپ ءِ سیٹ ءِ زورگ ءَ رند مئے اپیس بلدیہ نہ بنت، بلکیں مسیت ءَ بنت۔ مروچی دی کوئسٹ اسکول سربندن ءَ گولڈن ویک ءِ اولی روچ ءِ درگت ءَ نودربرانی میان ءَ پینٹنگ، ہینڈی کرافٹس و ریک ءِ گوما شوقیں چیز بنائینگ و دستاں انی کنگ ءِ مقابلہ کنگ بیتگ۔ باندا گولڈن ویک ءِ دومی روچ ءِ درگت ءَ دگہ لیب کنگ بنت۔ ایم پی اے گوادر میر حمل کلمتی ءِ ایم پی اے پنڈ ءَ چہ پلیری شے موسی بازار ءَ بگر داں مراد بخش بازار پلیری لنک روڈ بزاں کہ 1.5 کلومیٹر روڈ بلیک ٹاپ کنگ بیتگ۔ بازار ءِ مردماں ایم پی اے گوادر ءِ منت گپتگ۔ ڈسٹرکٹ ہیلتھ آفیسر گوادر ڈاکٹر عبدالواحد بلوچ ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ گوادر ءَ سورک ءِ تپ ءِ یک کیسے دیما اتکگ، گڑا ہیلتھ ڈپارٹمنٹ گوادر ءَ زوت وتی ٹیم روان داتگ و سورک ءِ مریض و ہمے لوگ ءِ آدگہ مردمانی ویکسینیشن کتگ۔ ڈاکٹر عبدالواحد بلوچ ءَ گوشتگ کہ انچو کہ شمارا سرپدی است، سورک یک مزنیں بیماری یے، چریشی ءَ ترندیں تپ، دانگ، کلگ ءَ ابید چمانی تہا سوری و ارس ہم بوت کنت۔ اے بیماری کلگ و چشگ ءَ چہ دومی مردم ءَ گوات ءِ ذریعہ ءَ گپت کنت۔ آئی ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ بلوچستان ءِ جتا جتائیں دمگاں چریشی ءَ مردمانی بیرانی ہم ہال است۔ ہر جاہ کہ سورک ءِ کیس دیما کئیت، آ اود ءِ مردم ہیلتھ ڈپارٹمنٹ ءَ ہال بدیاں تاکہ ما آئی ءِ گر و دار ءِ واستہ گامگیج بزوریں۔ مروچی گوادر سول سوسائٹی ءِ باسکاں گوادر ءِ کوچگ و دیہاتاں بجلی ءِ جیڑہ ءِ سرا ایکسین امیر علی بگٹی و چیئرمین واپڈا یونین ءِ صدر طارق بلوچ ءَ گوں گند و نند کتگ۔ گند و نند ءِ تہا ایکسین واپڈا گوادر ءِ دیہات و کوچگ ءَ ہراب بوتگیں ٹرانسفارمانی بابت ءَ گپ بوتگ۔ اے دوران ءَ آپی کپر ءِ ٹرانسفارمانی زوت بنائینگ و یونین کونسل نلینٹ، کپر و فقیر آباد ءَ لوڈ شیڈنگ ءِ جیڑہ ءِ سرا کار زوت بندات کنگ ءِ پرمان داتگ۔ گورنمنٹ بوائز ہائی اسکول شپانکو بازار پسنی ءَ مروچی گولڈن ویک ءِ درگت ءَ فٹبال و کرکٹ لیب ءِ فائنل لیب کنگ بیتگ۔ کلاس 9 ءَ کرکٹ و فٹبال ءِ فائنل دوئیں باج برتگ و وتی نام ءَ کتگ انت۔ مہمانانی نیمگ ءَ چہ گولڈن ویک ءِ جم دارگ و چکانی لیب و گوازی ءِ حب و واہگ ءِ باز توسیپ کنگ بیتگ۔ گوادر سٹی نیوز ءَ گوستگیں روچ ءَ جی ڈی اے کارگس ءِ دیما موجودیں پارک ءَ چکانی لیب ءِ واستہ پینگو، شیکو، اے دگہ لیبی سامانانی بابت ءَ نیوزے شنگ بیتگ ات کہ پرشت و پروش ءِ آماچ انت، چریشی ءَ چہ بازیں چک ٹپی ہم بئیگ ءَ یاں۔ گڑا مروچی جی ڈی اے نیمگ ءَ چہ پینگو، اے دگہ چکانی لیب ءِ ساز و سامانانی سرا کار بندات کنگ بیتگ۔ ہرچ پینگوے کہ پرشت و پروش ءِ آماچ بیتگ، آ اودا چہ دیر کنگ بیتگ انت۔ ایس ایس پی گوادر نجیب اللہ پندرانی ءِ پرمان ءِ ردا ایس ایچ او گوادر طلال جان گچکی ءَ گوادر ءَ دزانی ہلاپ ءَ کاروائی کنان ءَ یک دزے کہ آئی ءِ نام ماجد مراد بخش جاہمنند تھانہ وڑ دستگیر کتگ۔ اش اتاں مروچیگیں ہندی ہال، نی مارا رضا بدیئے، ہدا ءِ باہوٹ ءَ۔